اتھوں گھنو، تاج کولوں۔ الا تاج کو گھنو۔ اور انشاءاللہ اللہ نے بنا گلسی۔ الا۔ لٹ کے کھا گئے او چور سارے، او کنوں دسیے، او مر گئے بھکھے، او غریب سارے، او مر گئے بھکھے۔ کلر ہے، ماڑا نہیں بلکہ سارے نے ہی فیورٹ کلر ہے۔ تے تکو ماشاءاللہ ڈیزائن دوئے، دوئے سوہنے ڈیزائن ہیں نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو، اللہ تعالیٰ نے پناہ چ ہوسو۔ میں حسن میزبان۔ بالکل، بالکل جی، ملک صاحب جاری ہے۔ مہربانی سر، جزاک اللہ جی۔ میں حسن میزبان وقار احمد تقی اور اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، چونکہ امی بھائی انگلینڈ گئے ہوئے، اج ساڑی ڈیوٹی لگی ہوئی گوشت آننے۔ تے اج گوشت آنساں، زندگی چ پہلی واری گوشت گھننے لگا۔ ملک جی، پھر رہنمائی کرو نا۔ میں زندگی چ ایسا پہلی واری گوشت گھننے لگا ہوں۔ گوشت کی ہے گھننا، کہڑے پاسے نے گھننا؟ اتھوں گھنو، تاج کولوں۔ الا تاج کو گھننا؟ میں بھی ایک دو سال گھندا۔ گوشت چنگا نکتا نا؟ ہاں، گوشت صحیح دے۔ گلی جانا کونی؟ نہ، صحیح دینا۔ یا پھر زیادہ سیک زیادہ لوانا پینا پھر؟ نہ، نہ، لوا ہونا۔ لوا ہونا؟ ہاں۔ چلو، اساں ابو ایک جگہ سالی اتھے تکنے تے اتھے تکنے آں۔ 100 روپیہ لگا جائی انگلینڈ۔ الا۔ چلو، مہربانی سر۔ یہ گل ہے۔ تے جلنے آں ہن۔ الا، کل آساں، کل۔ الا، مہربانی۔ بڑی مہربانی جی۔ یقین کرو، لوگ تکنے، پسند کرنے اور حوصلہ افزائی کرنے۔ جتھوں اساں گوشت گھننا سی، او ایریا ہے پٹی چوک والا۔ جس طرح کہ تساں تکی سکنے ہو، اے سارا پٹی چوک نا ایریا آ۔ اے سارے گوشت گھننے نی جگہ آ۔ دسیا اس کی کہ گوشت بنا۔ دسیا اس کی کہ گوشت بنا۔ پہلی باری گوشت گھننے لگے آں، دعا کرو گلی جائے۔ اے گوشت ہے۔ اساں گوشت پسند کیتا، پچھنا۔ ہاں، اے کڈی اوڑیا ہے بھائی۔ ہاں، اسا کپڑے نے دکاندار یا باقی دکاندار کوٹ واٹ رکھے ہونے نے، اس طرح گوشت نہ دیا، انہاں کاجے گلا ہی نہ ہو۔ گوشت انشاءاللہ اللہ نے بنا گلسی۔ الا، پہلی باری گلسی یا؟ پہلی باری۔ دو چار گھنٹے گیس آن رکھنا پیسی۔ دو چار گھنٹے والا کم کرو۔ بھائی ضیاء بھائی، تساں سارے پرانے گمانڈی ہو، پرانے جاننے والے ہو، بڑے بھرا ہو، تے اسی دسیا ہے نا وے۔ سالو، سالو۔ ہن کیڑا پیس کھاسو؟ ویسے سالیا نا جیڑا پٹھنا بایا سی، بائی دیو خالا۔ تے گول۔ اے نال جناب پٹھ۔ ہاں، تا زبردست ہوئی گیا۔ اور سینہ بائی دیا۔ سینہ تھوڑا جہا بائی، لیکن گول ہے، ہاں۔ پر نکی جی گل سنو نا، تھوڑا گول گوشت تھوڑا باؤ نا، پٹھنا گول بائی اوڑا۔ پٹھ گول ہوئی گئی نا۔ اللہ گول ہوئی گئی۔ اے دستی نال پا دے۔ ٹھیک ہو گیا۔ زندگی وچ آنا پہلی وار گھندی ہے گوشت۔ تے کیا نا گوشت گھندا کیا جایا؟ ہائے ہائے، نکا گوشت۔ سارے ہڈی وچ بائی دتی نکا گوشت۔ نہ، نہ، پٹھا والا گوشت ہے، پٹھا والا گوشت تو یہ ہونا نا۔ رزقی بھی پتہ اسی نا پٹھا نا گوشت کیا جایا۔ رزقی بھی آیا نا کہ نہیں آیا؟ رزی یقین کر، رزی ماسٹر ہے گوشتاں نا۔ چلو بھائی صاحب۔ ہاں۔ پھر؟ اچھا جی ویورز، بجلی والے نال اجا جی مذاکرات نہیں ہوئے رہے اعلیٰ سطح پر۔ بجلی بہت مہنگی ہے، لوگ چاہنے کہ ریلیف لبھے، لیکن جیڑی حکومتی مذاکراتی ٹیم ہے نا، وہ ہمیشہ دھوکہ دہی ہونی ہے۔ اس حوالے نال اج ریلی ہے، تے جلنے آں ریلی والے پاسے۔ آ نا۔ ہاں جی۔ تو کون بجلی استعمال کرنا ہے؟ چلو، میں آنا نا سکول۔ سکول جاسیں؟ ہاں، میں نکے کی نہیں۔ یا سی این جی پر ہے؟ نہ، نکے کی نہیں۔ تکی سکنے ہو، اے بلاں نا جنازہ کھٹا کڈیا نے۔ نعرہ رسالت، نعرہ حیدری، اے ظلم و ستم، ظلم و ستم۔ ماڑے نال نعرہ مارنے، پھر جوش نال مارو۔ مارو، مارو۔ ہمارے قبضہ تمہارا نامنظور، نامنظور۔ پانی ہمارا، راج تمہارا نامنظور، نامنظور۔ بجلی ہماری، بل تمہارا نامنظور، نامنظور۔ بجلی ہماری، راج تمہارا نامنظور، نامنظور۔ بجلی ہماری، کنٹرول تمہارا نامنظور، نامنظور۔ ڈیم ہمارے، قبضہ تمہارا نامنظور۔ تے کس طرح جی پلوٹاں نے بل نے، ڈڈیال سٹی نے بل نے، سارے علاقے نے بل نے۔ کٹھے ہو گئے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ آٹا مہنگا، بجلی مہنگی، بجلی مہنگی۔ جائے گی۔ لٹ کے کھا کے، لٹ کے کھا کے۔ چور لٹیرے، چور لٹیرے۔ کوئی نہیں سندا، کوئی نہیں سندا۔ کنوں سنائیے، کنوں سنائیے۔ اوئے چور لٹیرے۔ اوئے پھر مڑ کے آ گئے۔ اوئے پھر مڑ کے آ گئے۔ ظلم و ستم۔ ہائے ہائے۔ ظلم و ستم۔ ہائے ہائے۔ ظلم و ستم۔ ہائے ہائے۔ اے چور حکومت۔ ہائے ہائے۔ اے چور حکومت۔ ہائے ہائے۔ او نیال حکومت۔ ہائے ہائے۔ او بجلی مہنگی۔ ہائے ہائے۔ او بجلی مہنگی۔ ہائے ہائے۔ او سلنڈر مہنگا۔ ہائے ہائے۔ او لٹ کے لے گئے۔ ہائے ہائے۔ چور سارے۔ ہائے ہائے۔ او آٹا مہنگا۔ ہائے ہائے۔ او چینی مہنگی۔ ہائے ہائے۔ گھیو مہنگا۔ ہائے ہائے۔ لٹ کے لے گئے۔ ہائے ہائے۔ او چور سارے۔ ہائے ہائے۔ او زگیراں دوست۔ ہائے ہائے۔ او زگیراں دوست۔ ہائے ہائے۔ لٹ کے لے گئے۔ ہائے ہائے۔ ہر ایک دکان دا، میں آخیا اپنا، ہر ایک دکاندار دا اپنا ریٹ، اپنا ریٹ۔ ہر ایک دکاندار دا۔ ظلم و ستم۔ ظلم و ستم۔ ظلم و ستم۔ او چور حکومت۔ چور حکومت۔ او تک لو سارے۔ او جلادہ نکلیا۔ او بجلی آلیاں دا۔ او ظلم و ستم۔ او ظلم و ستم۔ او لٹ کے کھا گئے۔ او ہن کتھوں کھاسن؟ ظلم و ستم۔ ظلم و ستم۔ ظلم و ستم۔ آٹا مہنگا۔ آٹا مہنگا۔ بجلی مہنگی۔ بجلی مہنگی۔ بجلی مہنگی۔ لٹ کے کھا گئے۔ لٹ کے کھا گئے۔ چور لٹیرے۔ ساریاں۔ او زندہ لٹ کے کھا گئے۔ او لٹ کے کھا گئے۔ او چور سارے۔ او کنوں دسیے۔ او تک لو سارے۔ او جنازہ نکلیا۔ او چور حکومت دا۔ ظلم و ستم۔ ظلم و ستم۔ ظلم و ستم۔ او چور حکومت۔ او چور حکومت۔ او لٹ کے لے گئے۔ او مر گئے بھکھے۔ او غریب سارے۔ او مر گئے بھکھے۔ بالکل جی، بلاں چ ناجائز ٹیکس نے خلاف لوگ سراپا احتجاج۔ مقبول بٹ شیخ چوک چ انہاں لوکاں سٹرائیک دتا ہوا۔ ادھروں انہاں چونکہ رستہ کھلی اڑیا عوام نی سہولت واسطے۔ تے ایسے زیبرا کراسنگ آلے پاسے لوگ بیسن، اتھے دھرنا دیسن، کچھ دیر واسطے اپنا احتجاج ریکارڈ کراسن۔ جلے ساں نماز پڑھنے تھے، تے اس ایک بندے کول مال گھننے ہونے ہیں، مال اس میں تکیا، تے مال سوہنا لگا۔ کلر میں صرف کالے گھندے، مکی پتہ کہ کالا رنگ جیڑا ہے نا، بکی جاسی۔ اور ڈیزائن بھی بڑا سوہنا ہے، انشاءاللہ تساں کی ساتھ ویڈیو چ کہ کیڑا ڈیزائن ہے اور کیا چاہے۔ اچھا جی، دکان پہ ادھر آئے ہیں، اس وقت نماز پڑھن جاساں، لیکن میں تکیا کہ سفائر نے پہلے سوٹ اچھنے ہونے سن، ہن سفائر نے پلو بھی آئی گئے۔ تکو سفائر برانڈ بہت مشہور ہے کپڑے نے حوالے نال، تے انہاں پھر تیار کیتے نا پلو۔ ہن H&M تکو، یہ بھی بہت اعلیٰ برانڈ ہے، اس نے بھی پلو کڈے نے۔ تے اس طریقے نال ہور بھی بڑی ساری چیزاں نے جیڑے بنانے پے نے۔ ہن تکو نشاط لیلن، یہ بھی کپڑے نی برانڈ سی، انہاں بھی پلو تے ہور چیزاں بھی تیار کیتیاں ہوئیاں۔ اچھا جی، جس طرح کہ تساں سالیا سی کہ ساڑے کول کچھ سوٹ نویں آئے، نویں سوٹاں چ بھی بس کوئی ریڈی میڈ بھی آئے ہوئے تے بکاں آلے بھی آئے ہوئے۔ تے اساں تساں کی اج جیڑے سوٹ ساتھ نا، او اج اوہے سوٹ ہن جیڑے اج میں نیو پرچیز کیتے ہیں، صرف کالے سوٹ ہن۔ کالا تساں پتہ نا ماڑا فیورٹ کلر ہے، ماڑا نہیں بلکہ ساریاں نے ہی فیورٹ کلر ہے۔ تے تکو ماشاءاللہ ڈیزائن دوئے، دوئے سوہنے ڈیزائن ہن نا، ایک تو ایک ودھی تے نا۔ اگر انہاں کالیں چ یقین کرو 50 ڈیزائن ہونے سن، میں 50 نہیں 50 ڈیزائن چیک نار کیاں، یہ پتہ کہ کالا رنگ کدے بھی رکنا نہ، او کلر ہونا کالا۔ تے ڈیزائن بھی ماشاءاللہ تکو بہت ہی پیارا آیا، کھاڈی نیٹ کپڑا آیا، اے کپڑا تکو اگر کولوں میں تسی زوم کرتے سالاں پہ ہاں کہ اس تے کپڑے نی بنتر کی ہے جی ہونی۔ تے ڈیزائن بھی ماشاءاللہ تکو بہت ہی سوہنا ڈیزائن ہے۔ بلیک پر گولڈ کلر نا جڑا ہے نا دھاگا استعمال کیتا نے، تے نال مہندی کلر نی دتی نے آؤٹ لائن، تے گولڈ کلر نے ہی نال لائے نے بٹن۔ بٹن بہت پیارے لائے نے، اور نال نے کپڑے نے بٹن ہن، ویورز تکی سکنے ہو۔ بٹناں پر گولڈ کلر نا کپڑا چاڑھیا ہوا نے، تے باقی گلا تکو ماشاءاللہ کتنا پیارا گلا آیا۔ نہ ہی لایا نے جڑا سرا کھلی جانا۔ باقی اس نا دامن تکو ماشاءاللہ بہت ہی اعلیٰ ڈیزائن ہے۔ سائز دا سائز ڈسپلے کیتا ہے سمال۔ تے ٹراؤزر اگر تکیا جائے، بوٹ کٹ اچ ہے، بہت ہی پیارا ٹراؤزر ہے، دو پاسے کڑھائی ہوئی وی۔ تے نال تکو ٹراؤزر نا جڑا بارڈر ہے نا، اس نے اپر وی کڑھائی ہے، یعنی کوئی لیس شیس نہیں لائی نے، دو پاسے کڑھائی ہے۔ تے اس سب تو زیادہ جڑی مکی سوہنی چیز لگی نا، ایک دوپٹہ اور ایک اس نے بازو۔ بازو بہت ہی پیارا ڈیزائن بایا انہیں منڈے پر۔ اے تکو، دو پاسے کڑھائی ہے، تے نال بازو موہری پر وی ہے کڑھائی۔ تے اس نے نال دوا وی اساں ڈسپلے تیار ہی رکھیا ہوا۔ کھاڈی نیٹ اپر گولڈ کلر نا دوپٹہ آیا، اس نے اپر کالا سی، اس نے اپر گولڈ کلر نا آیا، کڑھائی نے نال میچ کیتا نے۔ اس نے وی گلا بڑا سوہنا آیا، اس نے اپر گولڈ تے مہندی کلر نا جڑی آؤٹ لائن دتی اس نے، اس نے صرف گولڈ کلر ہویا ہوا آیا۔ اے گلا آیا اس نا۔ پہلے سوٹ نے منڈے پر وی کڑھائی سی، اس نے کڑھائی منڈے پر کونی، اس نے بازو موہری پر سی، تے اس نے بازو موہری پر زیادہ ہیوی کڑھائی کیتی وی نے۔ تے باقی اس نے چاک وی ماشاءاللہ بڑے زبردست بنائے وے نے، بھارے چاک ہن، اے نہیں کہ ہولے چاک نہیں ہونے لگے، اس نے چاک کونی سن، اس نے چاک تھے۔ اس طرح دامن ہے، اس طرح دامن بھارا سی، اس طرح دامن ہولا آیا۔ اس طرح ٹراؤزر پینل تھوڑا بھارا سی تے بوٹ کٹ سی۔ تے اس طرح ٹراؤزر پینل بنتا وا تے بوٹ کٹ نی بجائے تھوڑا پینسل ٹراؤزر نی اس کی شیپ دتی نے۔ تے اس نال ویور سو کوئی انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ انشاءاللہ اگلی ویڈیو چ تساں کی توکل نے سوٹ چیک کرائے جاسن اور ایک برانڈ ہور وی ہے، ایک کمپٹیشن وچ دوئے برانڈاں جانیاں پیاں اور انشاءاللہ دوئے برانڈ تساں کی پسند آسن۔ اللہ سوہنے نے حوالے۔